حضرت عبداللہ ابن رواحہ پلار کے ولاڑ دے مدینے جانان پا دراز گوش باندے پخر باندے را سور دے را روان دے پلار کے ابی ابن سلول ناستے نبی علیہ السلام چھ دراز گوش خر مبارک او قتلو نو دے ہم پر ازاد تا خبر وریاد شوا چرائے صداق پل زر بڑا صوباسا رائے صداق پل بغض اظہار وکا نبی علیہ السلام تا عرض کے حضرت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تا ابی ابن سلول وائی اے محمد داخ پل خرمخ اخواو گرزوا دلس پیک موما تا بدبوئی رازی سشہ رازی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جواب نکڑو خپل خر مبارک تاو کرلو حضرت عبداللہ ابن رواحہ دا چو قتلو برداشت نکڑلو یو لوی شانتی لرگائے راوا خستلو رامن ڈیکڑلا او ابی ابن سلول یو سو پسٹ باندی والو ورطوئی اللہ ذات قسم دے دا حضور علیہ السلام خر مبارک دا کمبوئی چرا روان دے دا ماتل مشکو امبرنہم زیاد خوخ دے دا ماتل آریو شیزنا زیاد خوخ دے